अस्सलामुअलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। नाज़रीन, आज हम पढ़ेंगे सूरतुल गाशिया का पहला सबक। अऊज़ु बिल्लाहि मिनश्शैतानिर्रजीम। सूरतुल गाशिया मक्किया। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। हल हम ज़बर हल, हमज़ा ज़बर आ, ता खड़ा ज़बर ता, का ज़बर का। हल अताका। हा ज़बर हा, दाल या ज़ेर दी, सा लाम पे सुल। हदीसुल। غين الزبر غا شين زرشي يا زبريا تا زرتي. حديث الغاشية. هل أتاك حديث الغاشية. وقف كلمة. هل أتاك حديث الغاشية. واو پیش بو، جیم واو پیش جو، وجو. ها یا دو پیش ہوئی، وجوهوی. یا و زبر یو، میم زرما، امزا زر ای، ذال دو زر دین. وجوه يومئذ. خالي زور خا، شين زرشي، عين زبرعا، تا دو بشتن. خاشعة. وجوه يومئذ خاشعة. وقف كلمة. وجوه يومئذ خاشعة. عين اللي زبرعا، ميم زرمي، لام زبرلا، تا نون دو بشتن. عاملة. نون لزبرنا، صاد صي، با زربا، تا دو بشتن. عاملة ناصبة. وقف كلمة. عاملة ناصبة. تا صاد بالتص، لام كلا زبر لا، تص لا. نون لزبرنا، رادو زبرن، نارا. حالي زبر حا، ميم زرمي، يا زبريا، تا دو زبرتا. حامية. تصلى نارا حامية. وقف كلمة. تصلى نارا حامية. تاسين بيتوس، قاف كذا زبر قا، تسقى. ميم نون زرمين، عين يا زبر عي، نون دو زرنين. تسقى من عين. همزة كذا زبر آ، نون زرني، يا زبر يا، تا دو زرتين. آنية. تسقى من عين آنية. وقف كلمة. تسقى من عين آنية. بسم الله الرحمن الرحيم. هل أتاك حديث الغاشية. وجوه يومئذ خاشعة. عاملة ناصبة. تصلى نارا حامية. تسقى من عين آنية. صدق الله العظيم. कल से हम इंशाअल्लाह सूरतुल गाशिया का दूसरा सबक पढ़ेंगे। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू।